رمون، جلدي پنهنجي گهر وارن کي وٺي آ نه، جلدي پنهنجي رشتي جي ڳالهه ڪن. مون کان هاڻي گهڻو برداشت ڪونه ٿو ٿئي. جلدي پاڻ ٻئي شادي ڪيون. صحيح ٻڌاء. ها، جلدي اچڻ جي ڪر هاڻي. سائين رات ڏينهن ها، مان معنيٰ تنهنجي هاڻي خوابن ائين کي عشق خيالن ٿي ۾ ڪري گم رمونء هوندي آ. سان. بيهه، مان وڃي امان کي ٿي ٻڌايان. تون ئي ته آهين جنهن سان مون سچو عشق ڪيو آ. امان، امان هڪڙي ڳالهه ٻڌايانء؟ ڦس. امان، او امان، منهنجي ڳالهه ته ٻڌ امان. سج به لهڻ وارو آهي، پوڙهو اڃا تائين آيو ڪونهي گهر. امان اچي ويندو، امان اچي ويندو، پر منهنجي ڳالهه ته ٻڌ امان. بيهه ته سهي امان، منهنجي ڳالهه ته ٻڌ امان. ها سائين ٺيڪ آ. صحيح ٻڌاء تون ڏاڍو ڀلو چوندو آهين. تنهنجا نخرا به ڏاڍا مون کي وڻندا آهن. رات ڏينهن بس مان تنهنجو انتظار ئي ڪيان پئي هاڻي سائين. ها ها لڳي پئي هجي لڳي پئي هجي. ها سائين ٻڌايو. امان تون آخر منهنجي ڳالهه ڇو نٿي ٻڌين منهنجي ڳالهه ته ٻڌ امان مون کي پيٽ ۾ خبر سور پئجي اچي ويو آهي وئي منهنجي نه ڳالهه ته ٻڌ جي رمون امان وارا اچن ٿا اسان جي امان ڇوڪري جي ڳالهه رشتي ٻڌ جي لاء امان تون هٿ منهن ڌو تيار ٿي هو بس ڄاڻ پهتا ها ها ڀلي. ائي ڇا تي ڌوتي آڱٺو کاڌو ڏسين ڪونه ٿي ڳالهايان پئي مان وڃي کپڻ تيار ٿي تون. امان منهنجي ڳالهه آخر ڇو نٿي ٻڌين هڪڙي ڳالهه ته ٻڌ. پٽ رمون، منهنجي هڪڙي ڳالهه غور سان ٻڌ. اڄ جتي تنهنجو رشتو ڪرڻ ٿا هلون نه، جي اتي تنهنجو سهرو توکي ٻڪري ڏئي ته تون مينهن گهرجان. جي توکي موٽر سائيڪل ڏئي ته تون ڪار گهرجان. صحيح ٻڌاء. صحيح ٿو ٻڌائين. ٺيڪ آ پٽ هاڻي تون وڃ اسٽيرنگ سنڀال ته مان ٻه ڪش هڻي وٺان. دکا دکا بابا تون دکا. ها. خبر ڇوڪرو آيو آ جيڪو ڳالهائڻو اٿئي ڳالهائي پڇڻو اٿئي پڇي وٺيس نه. ها خبر خان توکي جيڪو ڇوڪري سان ڳالهائڻو آ ڳالهائي وٺ. رمون ڏاجي ۾ توکي مان ٻڪري ڏيندس. صحيح ٻڌاء ٻڪري نه کپي مينهن کپي. ٺيڪ آ ڏني مئي مينهن ۽ ٻيو ڏاجي ۾ موٽر سائيڪل ڏيندومئي. موٽر سائيڪل نه کپي ڪار کپي مون کي. ٺيڪ آ پٽ رمون توکي ڪار به ڏيان ٿو ڇوڪري به ڏيان ٿو پر ايتري لالچ نه ڪر. نه ڇوڪري نه کپي تواري ڇوڪري جي ماء کپي. موچڙو کڻي ڏي. تون فڪر نه ڪر رمون تنهنجو ٻئي هنڌ هلي رشتو ٿو ڳوليان. صحيح ٻڌاء. صحيح ٿو ٻڌايان پٽ. هل پو.